سلام و درابات پولیں راجا را اور ہرچی بلوچاں کہ مئے ویڈیوآں دنبال کننت، باز باز منتوار۔ مرچی آتکگیں 10 ہبر راستیں کہ شما آیانا دروگ سمجھت، پہ شما بگوشیں۔ دہمی، تیملی جونز یک ایکٹرے معروفے اور یک سیاستمدار معروفے، ایل گور ہم گوں ہم ہم دانشگاہی بوتگنت اور ہم یکیں کمرہ تہا ہاسٹل بوتگاں۔ نہمی، نوشابہ کوکا کولا قدیم ءَ کوکائینی مان بوتہ، بلے اے اندازہ نہ بوتہ کہ یکے را نشہ بکنت و نقصان بدنت۔ ہما قدیم قدیم ءَ۔ اے ہبر شما چی شو دروگی یا راستی؟ ہشتمی، چائنا ءَ یک جشن سالانہ است کہ اودا 1000 کچک و پشک کشنت و وراں۔ کہ آ کسائے کہ حیوان دوستاں، آ روان زر دیاں، اے حیواناں زورنت و آزات کناں۔ بلے اے کچک پشک گوشت چو چیک چہ وش بی، چو ٹرائی بکنت بارے چونے، پدا کامنٹ ایر بکنت۔ ہفتمی، یک فزیکدانی قرن 20 ءَ ڈاکٹر دانکر آ انسان روح ءَ را وزن کرتہ۔ موفق بوتہ کہ انسان روح ءَ وزن بکنت و اور ساری چہ مرگ ءَ وزن کرتہ تقریباً پنچ شش۔ پابلو پیکاسو یک نقاشے معروف انت، شما زانت کہ آئی نام 23 کلمہ انت۔ باور کنت، ما شمارا ہمائی نام اصلی ءَ چہ ہنوں گوشیں شمارا، پابلو دیگو خوزے فرانسیسکو دیبالا جوانو نیپو موسونیرو ماریو دیلاسے ریمیدیسو سپریانو دیلا سانتیما ترینیدادو مارتیزے پاتریسیو کلیتیو روتیزے پیکاسو۔ ایش انت کہ یک سبزی است کرپس، آ کالوری منفی است، لاگر کنت، تو اگر چیزے ورے ترا پاور بی، انا کم کنت۔ کہ پہ لاگری ءَ ہر کہ زنڈے شما گوشن زیادہ کرپس بورے۔ سک، سک، سک مزہ داں ورگی۔ چارمی، اگر یک لیوانی چاہ پہ پر کنت اور فرے تہا ایر کنت، آ لیوان ترکیت۔ نہ کہ چہ پرے وجہ ءَ، بلکن اے وجہ کہ آئی آپ تہے گرم بنت۔ حالا من نزاناں اے چیا اے ویڈیو توکا ایر کرتہ۔ ہچ من وت ہم نہ سمجھگا اوں چنائی۔ سیمی، انشتین گوشتہ کہ اگر من یک فزیکدانے مہ بوتیناں، مروچی من ساز جتت۔ باز، باز ساز شوکار بیتہ۔ دو، اگر دو جاڑ کہ بہ دنیا کاینت، تواننت گوں فاصلہ 2 ماہ چہ ہمدگرا چہ وتی ماتا بہ بنت۔ اے چیز ہستیں۔ پدا ہم جاڑ گوشگ بنت، یکے چہ آدگرا 2 ماہ کستر یا 2 ماہ مستر بیت۔ چاگرد ءَ بے حال مہ کنت اور مئے ویڈیو شیئر بکنت، سبسکرائب بکنت۔ مارا پر راج ءَ، وتی دوست سنگتاں پجار ءَ تعریف ءَ بکنت۔ یک، سال 1939 امریکہ ءَ یک یونیورسٹی تہا یک اسٹوڈنٹ جارج بیرنا، اے واب کپی، کلاس سرا یونیورسٹی ءَ دیر ءَ روتیں۔ اور اودا ٹیچر ریاضیات ءَ بوتا کہ وائٹ بورڈ ءِ سرا دو چیں بلاہیں معادلہ کہ دنیا ءِ تہا تنی کس ءَ حل نہ کرتگاں، اودا نویسگ بیتگاں۔ بیرنا و چہ ترسا چمے کہ دیر آتکا، جلدی جلدی اے دوئینانا ہمودا حل کرتا۔ بلکن منا ٹیچر معاف کن یا دگہ شکنجہ چیزے مدن۔ پدا کہ سہی بوتا، تعجب بوتا۔ اور آئی ٹیچر ہم وتی نام لکھتا کہ اے دوئیں ہم من شانی حل کنگا ہم شریک بوتا و گوں برناد آوار۔ چاگرد ءَ بے حال مہ کنت، ویڈیو شیئر بکنت۔